اسان جي امامن جا غلام به قرآن جا حافظ ها. ها توکي ته نماز ئي نت به ڪانه ٿي اچي. هن ئي گهوٽ شادي ڪئي، منهنجو نماز ته پڙهيو، سال به منهن ڪري چي نيت ڪم نه ٿيو. نماز جي نيت ڀلا. زال به منهن ڪري ڪاپو ئي زال کي بڻائي. امام حسن جا مهمان آيا. نوڪر ڀاڄي کڻي آيو. ٺڪر جو ڏونگهو ڪري پيو. ڀاڄي هارجي وئي، ڏونگهو به ڀڄي پيو ته امام ڪاوڙ مان نهاريو ته نوڪر به قرآن جو حافظ. ڏاڍيا نٿا چئو؟ مولا حسين جا مريد ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ ڪوئي نعرہ تڪبير! نعرہ تڪبير! شان صحابه، شان اهل بيت، شان اهل بيت. ڪونين ۾ بلند هي رتبه حسين ڪا، فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا، بي مثل هي جهان ۾ ڪنبه حسين ڪا، سرڪار دو جهان هي نانا حسين ڪا. علي بابا نبي نانا. خاندان ته ڏس خدا جو قسم آ. علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجدا. تون به رمضان ۾ مانيون ڏسي ڊگهيون نمازان پڙهين. رمضان پورو ٿيو مسجد کي هٿ رکندا ڀيڻ دعا ڪجانء. ڪربلا ۾ ٻچا پٺا پيا نماز، علي اصغر قربان نماز، علي اڪبر قربان نماز، غازي عباس نماز، گهوٽ قاسم جا بازو ڪٽيا نماز، نيزي پي سردا زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني ناني ڪي دين پر هر چيز وار the ڪڇ بي نا اپني پاس بچايا حسين ني خود ڪو تو ايڪ بوند پاني نه مل سڪا ڪربلا ڪو خون پلايا حسين. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. هي خلق ڪاڏئون آئي آ. الله خدا جو قسم. غلام به قرآن جو حافظ. ڇا چئين؟ والڪاظمين الغيظ. امام، چي جي، چي قرآن ٿو چئي الله وارا ڪاوڙ کائي ڇڏيندا، چي مون کائي ڇڏي. ماشاءالله سائين عبدالحليم صاحب به اچي ويو. نعري تڪبير. فل باقاعده صدارت ئي ته. توجه. امام جو غلام به قرآن جو حافظ. اڄ اسان کي چوندا اسڪولن ۾ ميوزڪ ٽيچر رکو، ٻار ڊاڪٽر نه ٿين، انجنيئر نه ٿين، پروفيسر نه ٿين، ڳائڻا ٿين. ڪاوڙا مولوين تي وجهان، ڳائڻ وڄائڻ مولوين حرام ڪيو آ ڇا؟ جنهن نبيء تي ڪلمو پڙهيو اٿئو نه، ان ڳائڻ وڄائڻ حرام ڪيو آ، راشد کي گاريون نه ڏيو. جنهن جو ڪلمو پڙهيو اٿئو نه. حضور ٿو فرمائي جڏهن هن امت ۾ 15 خرابيون اينديون نه، پنج عذاب ايندا. حديث ٿو پڙهان، اسان جو استاد ويٺو آ، استاد العلماء، سرتاج العلماء، شيخ الحديث سيد عبدالعليم گهانگهرو، حضور ٿو فرمائي، اذا اتخذ البيع طولا. جڏهن قوم جا حڪمران قومي خزانو کائي ويندا. والامانة مغنما، امانت ٻئي مٿان چٽ، والزڪاة مغرما، زڪوات کي چٽي سمجهندا، وتعلم لغير الدين، علم پڙهندا دنيا ڪمائڻ جي لاء، واطاع الرجل امراته، مرد زالن جا مريد ٿيندا. وعق امه. ماڻهن جي نافرماني ڪندا، وادنيٰ صديقه، دوست سان ڪلهو ڪلهي ۾ ملائيندا، پر وجفا اباه، پنهنجي پيء جي نافرماني ڪندا، ورفعت الاصوات في المساجد، مسجد ۾ گوڙ هوندو، شور هوندو، قبضا هوندا، هي اسان جي آ، توهان جي ناهي. وظهرت القيامات والم. هڪڙي حديث آ. ڳائڻ وڄائڻ عام ٿي ويندو. وري بي حيائي ڳائڻ ۾ ڪيڏي آ. بند ڪمرو هجي چاٻي وڃائجي وڃي. اهو نه نڀاڳو هيڊ ماستر تي تالو هنيو وڃي ڦٽو ته ڇورن جا ته لاش کڻو. حضور ٿو فرمائي بابا ته لعنتي ٿو سلطان ملعون آ مولوي کي گاريون نه ڏيو جنهن نبي تي ڪلمو پڙهيو اٿو اهو نبي ٿو چوي ته ڳائڻ حرام اسان جي ڪاوڙ مولوين تي آ مولوي حرام ٿا بابا ته لعنتي ٿو نبي سائين ٿا فرمائن سلطان ملعون آ ڪهڙا ڪهڙا هڪڙو عورت جو آواز مائي بانگ نه ٿي ڏئي سگهي مائي بانگ ڏيندي نه سڄو ڪنجارو مسيت ۾ هوندو ان جي آواز ۾ ڪرنٽ آ الله رابعه بصري اچي هتي ڪنجاري ته به بانگ ملو ڏيندو. بانگ نه ڏي، قرآن ڏاڍيان نه پڙهي، باقي سهرا ڀلي چئي. حضور ٿو فرمائي با آواز لعنتي ٿو سلطان ملعون آ هڪڙو عورت جو آواز جيڪو چوديواريء کان ٻاهر يا رسول الله ٻيو وصوت المزامير ڳائڻ وڄائڻ جو آواز. امام حسن جو غلام به قرآن جو حافظ آهي. نه ٿا چئو سبحان الله. امام حسن حسين جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ. نعرہ تڪبير نعرہ تڪبير. نه نازي ڪي ضرورت هي نه نازي ڪي ضرورت هي زماني جنگ ۾ مرد غازي ڪي ضرورت هي ندا آتي هي اب ڀي ڪربلا ڪي ذري ذري سي حسين ابن علي جيسي نمازي ڪي ضرورت هي. ڏاڏا نه ٿا جو سبحان علي قاري هو قرآن اسان وٽ آ علي حاجي هو ڪعبو اسان وٽ آ علي نمازي هو مسجد اسان وٽ آ علي ديندار هو دين اسان وٽ آ علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو خدا جو قسم سر سجدي ۾ ٻئي هٿ بلند ڪري.